واجہ دگہ سوال ایش، سوال ایش کہ یک براتے جیسے زر جمع کتگ حج ءَ روگ ءِ واسطہ، بلے روگ ءَ ساری وفات بوتا، تو ایشی حکم چی ہے؟ جی، یقیناً آئی وتی نیکیں ارادہ کتگ کہ من رواں، پدا زندگی آئی ءَ موقع نہ دات، تو اللہ تعالیٰ آئی ءَ سمجھنا آئی ہما اجر و ثوابان دنت۔ جی ہاں۔ چہ آئی ارادہ کتگ پکا، بلے زندگی ءَ موقع نہ دات تو وفات بوت تو شو۔ نوں آئی ہرچی کہ مالی پش کپتا، آ ہما وارثانی سرا تقسیم بنت، وارثانی حق بی۔ جی ہاں۔ البتہ آئی وارث سمجھنا اگر آئی مالی چیزے سمجھنا آئی سرا رونت تو حج و عمرہ کنا، تو ہم بشرطے کہ آ ساری حج و عمرہ کتا، تو آئی حق ادا بیتے۔ اگر آئی وصیت کتا کہ من مرتاں، میرے منی طرفا حج بکنے، تو آئی وصیت سرا عمل ہم ضروری ہے۔ ضروری۔ ضروری ہے۔ بلے ہر کسا واجہ ساری وت حج نہ کتا، فرض پورا نہ کتا، دومی حج کتا۔ دومی حج کت نہ کن۔ دومی حج کت نہ کن۔ جی نا، اگر آئی دیگہ مردمی زر بدا ہمائی حج کتا۔ اچھا۔ انچینی اگر آئی جند مردم شت کت نہ کن، یا ترا گنجائش نہیں کہ آ نوں وت برو حج بکن، پدا برو آئی طرف حج بکن۔ بلے آئی ہما مردم وصیت کتگ منی واسطہ حج بکن، من اگر شتاں زندگ بوتاں و رواں، اگر نہ بوتاں من مرتاں، منی طرف حج بکنائینے، تو گڑا آئی وارثان سرا ضروری ہیں کہ آئی وصیت پورا بکناں۔ جی۔ اور یک مردمی ہنچیں کہ آئی پیسرا حج کتا، آئی پر آئی واسطہ حج راہ بدیاں۔ جی۔ یا اگر یکی وت لوٹی، گڑا آئی اگر وت حج کتا، وت شت کت کہ ہما آئی عزیز و اقارب جی۔ کہ ہستاں، اگر سمجھنا وت حج نہ کتا یا برے وت حج بکن، بروتیں دگہ سالی پدا آئی حقا شت کت کن تو آئی واسطہ حج بکن۔ جی۔ واجہ دگہ سوال ایش، سوال ایش کہ انو لیویز توکا، پولیس توکا باز مردم کار ہیں، بلے جاگہ چین جتگاں۔ چین جتگاں، گاڑی کایاں، گاڑی قانونی اور غیر قانونی طور پر کسٹم گراں۔ کسٹم گراں تو لتے مردم ہستیں، براتے سوال کتا کہ ایماندار مردم پولیس توکا روتیں۔ آ زان کہ راہ سرا چین جتا، مردمان جو ہستیں بند کنن، تنگ کنن، مردم زر گراں۔ اے جائز نہیں۔ نو آئی کرا دو آپشن ہے، یا کہ جو ہستیں سروس جندہ وتی پولیس یلہ بداں، یا کہ جو ہستیں واجہ نی گپاں مزور واجہ لازم کشنتے۔ تو اشی واسطہ اسلام چی گوشی مردمے گا؟ جی، اللہ تعالیٰ فرمانی، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اللہ ہچ نفسا چہ آئی طاقتا چہ گیشتر جست کت نہ کن۔ اللہ تعالیٰ فرمانی، فاتقوا اللہ ما استطعتم، اللہ چہ بترسے وتی طاقت و حیثیت مطابقا۔ جی۔ یک قسمے ہستیں کہ آ قانونی ہے، قانونی طور پر، سمجھے نا، اودا تو آ پولیس ءَ حکم پاسداری کنگی اور ہما قانون مطابق آئی ءَ پیسہ گرگی اور آ پیسہ حکومت ءِ ہما بیت المال ءَ جمع بنت۔ جی۔ مئے ملکانی توکا ہمے سسٹم ہستیں کہ آ قانون حکومت ءِ بیت المال ءَ جمع نہ بنت، بھتہ خوری ہیں۔ مقرر فکس نہ، یکے 200 گی، یکے 500 گی، پدا پولیس والا وت موتا زوراں یا ہما افسر آئی ءَ فرمایاں، جی۔ اے و شرعاً حرام ہیں، جائز نہ ہیں۔ جی۔ سمجھے نا؟ اگر حکومت بکن، ہر کسی بکن، اے آئی واسطہ جائز نہیں کہ غیر قانونی گرگائیں، قانونی طور پر نہیں۔ جی۔ سمجھے نا؟ حکومت اگر چہ برزا قانون پاس کن، آ دگہ چیزے، بلے ایک افسر وتی طرفا یا گرگایاں، لیویز تھانہ افسریں یا کہ اے دگہ پولیس افسراں چہ برزا نہ، انچو وت مہلوکا، اے حرام ہے، آنی واسطہ جائز نہیں کہ آ اللہ تعالیٰ آنا جست کن۔ جی۔ البتہ یکے پولیس انچیں مردمے کہ ایماندار یا زان کہ اے حرام ہیں، جائز نہیں، سمجھے نا؟ آ باید مگی۔ جی۔ آ بگوشی کہ من نہ گراں، منا شما اے جاگہ ڈیوٹیا دیئے، من ادا اے حرامیں پیسہ نہ گراں۔ کہ منی ڈیوٹیا دگہ جاگہ بدل بکنے، منا دگہ جاگہ ڈیوٹی بدے، کہ اودا اے حرام کمائی پیسہ مہ بیتے۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو اگر آئی ہمیں خطرہ ہیں کہ منا چہ نوکری کشاں و اجباری ہیں کہ تو بگر، سمجھے نا؟ گڑا آ اشاں وت مزوری بگپت ہما افسرا بدن، چونکہ مجبور ہیں۔ آئی نوکری مسئلہ ہیں، نوکری مسئلہ پدا آئی گنتر پریشانی کہ ادا اللہ تعالیٰ آئی جست نہ کن، ادا ہمائی مسترا جست کن۔ جی۔ آئی افسر ہیں تو آئی ہمیں چیز زور دیگا ہیں گو۔ آئی بلے وت مزوری پر آئی جائز نہ ہاں۔ یہ ہرچی کہ آ بھتہ و اضافی گرگا ہیں گو، شان پدا ہما بدا، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں کہ مئے علاقہ ءِ توکا خاص طور مکران ءَ ما چاراں گاڑی ہستیں یا کہ موٹر سائیکل ہستیں بغیر کاغذ والا ہیں، تو ایشانی بہا زورگ اور بہا کنگ جائز ہیں؟ یک چیزے ایش انت کہ ما 100% زاناں کہ گاڑی دزی ءِ گاڑی انت، دزی بوتگ و اتکا گاڑی ءِ جند دزی گاڑی ءِ۔ جی ہاں۔ سمجھنا، آئی دزتگ و آورتا یا کہ آئی ءَ معلوم بیتگ دزتگ و آورتگے، آئی ءَ بایدیں ما مزوران و آئی ءَ ما سمجھنا ما چلائیناں۔ جی ہاں۔ دگہ گاڑی ءَ دزی ءِ گاڑی نہ انت، بلے دزراہی ءَ اتکا۔ مثلاً چہ افغانستان ءَ گاڑی آیگاں، چانگو سستا قیمت ءَ کفاں، یا چہ ایران بارڈر ءَ سستا قیمت ءَ کفاں زورنت ءُ پدا کارنت، کسٹم نہ بیت تو آہانی قیمت ادا ارزان تریں۔ تو اے وڑیں گاڑی ءِ زورگ و استعمال کنگ جائز ہیں۔ البتہ ہما قانون خلاف ورزی ہست ہیں، بلے آ سمجھنا ہما قانون خلاف ورزی ہیں۔ جی ہاں۔ سمجھنا، باقی گاڑی استعمال کنگ، اے گاڑی ءِ زورگ جائز ہیں، بلے آ گاڑی جند حرام ہے نہ ہیں، دزراہی اتکا، کسٹم نہ بوتگ و اتکا۔ انچو کہ مئے ملک ءَ گاڑی آیگ ءَ چہ افغانستان ءَ، جی۔ اودا مردم 2 لکھ 3 لکھ ءَ زورنت، چانگو ہم چہ ڈنی ملکاں پیداگاں سستا کفگا انگو۔ تو ادا اے سستا زوراں، کسٹم نہ بوتگاں، کاغذات اش نہیں تو سستا قیمت ءَ۔ اے بہرحال جند آئی حرام نہ ہیں، اما حکومت ءِ خلاف ورزی ہست ہیں۔ جی۔ تو اے دے ساعت ءَ ہم حکومت سرا ذمہ داری ہیں کہ آ وتی پبلک ءِ گنجائش مطابق آہانی واسطہ آسانی پیدا بکن اور معمولی کسٹم یا گوں آہانا کاغذات بدن۔ جی۔ کہ آ وتی ہمیں گاڑیان سرا روزگار کناں، آہانی روگ و سمجھاں، پرچہ کہ مئے علاقہ درو اکثر غربت ہیں۔ جی ہاں۔ مردمانا اے وڑیں گنجائش نے کہ آ برواں شورما 20 30 لکھ ءِ گاڑی بکشن زرت کت بکناں۔ تو اے وڑیں گاڑی چہ ڈنا سستا پیداگیں، آہانا سستا ہیں کسٹمی اندازہ بکنن تو آئی ہما کاغذات بدین تاکہ وتی گاڑی قانونی طور پر چلان کت بکن۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں کہ ملک توکا نوئی مئے ملک توکا جو ہستیں شرعی نظام ہچ نیستیں۔ شرعی نظام جند نیستیں تو عام مردمے جو ہستیں، عام مردمے کردار چی ہیں یا کہ عام مردمے چی بکن اے معاملہ توکا؟ جی، چونکہ مئے ملکان توکا شرعی قانون نظام نیست ہیں، اللہ تعالی ہنچو پیسرا من گوز لا یکلف اللہ نفسا الا وسعها۔ جی۔ سمجھے نا؟ البتہ گورنمنٹ ہنچیں قانون ہے کہ آ اللہ خلاف ورزی ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف ورزی ہیں، اودا ما گورنمنٹ اطاعت مکناں، اے گپا مزوراں۔ منی ہمینچو بوت کت کن کہ ما ادا گورنمنٹ ءِ آ ہبرا نزوراں و آئی ءَ سمجھے نا۔ اگر عوامی حکومت ءِ تو باید عوام آئی سرا شور بکن تو و زور ءِ طاقت آئی ءَ بروکی، پرچہ کہ عوام ءِ کرا طاقت ہستیں کہ عوام آئی ءَ ووٹ داتا۔ جی۔ اور آ مسئول ہیں کہ وتی عوام ءِ گپارا بزوری تو آئی ءَ بمنائینی، اگرچہ آ شریعت ءِ خلاف ورزی بھی ہاں، بلکہ عوام ہنچیں مطالبے کن کہ آ شریعت ءِ خلاف ورزی ہیں۔ تو اودا حاکم عوام ءِ گپا مزوری، پرچہ لا طاعۃ لمخلوق فی معصیۃ الخالق، اللہ ءِ نافرمانی ءَ کسی گپ زورگ نہ بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ عوام ءِ گپ ہما وقت زورگ بی کہ آ قرآن و حدیث ءِ مخالف مہ بی۔ حکومت ءِ گپ ہما وقت زورگ بی کہ آ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم ءِ خلاف ورزی مہ بی۔ جی۔ سمجھے نا؟ آ جاگہے کہ اودا من گنداں حکومت ءِ قول یا اے عقیدہ اسلامی ءِ منافی ہیں، یا شرک یا کفر یا بدعت یا ظلم، اودا باید ما آئی اطاعت مکناں اور حتی الامکان آئی روکگ کوشش بکناں، سمجھے نا، آئی خلاف بکناں تاکہ پبلک عامۃ الناس آئی بزان کہ اے کار ظلم کاریں اور اشیا مکن باید ہیں۔ یا کم از کم دل توکا آئی حراب بسمجھاں، بلے آ کارے ما اطاعت مکناں کہ آ حرام ہیں، بلے چاہے حکومت حکم ہیں۔ البتہ انچیں کارے کہ آ اسلام توکا منع نہ ہیں اور عام کارے، اودا حکومت اطاعت واجب ہیں، بلے چاہے اسلامی غیر اسلامی حکومت، آ عوام مفاد ہیں، اسلام خلاف نہ ہیں، اودا واجب ہیں کہ آئی گپا بزوریں۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں، غریبی ءَ را اگر معلوم بہ بیتیں کہ پلان مردم منشیات ءِ کاروبار ہیں، بلے آ غریب وتی مجبوری ءَ چہ جیسے ضرورت بہ بیتیں، آ آئی کرا صدقہ زرت، صدقہ اگر بدنت بزوریت یا کہ ہدیہ یا زکات بدن، تو غریب بزوریت یعنی؟ بچا، یک ایش انت کہ حرام کمائی وا ویسے جائز نہ ہیں۔ جی ہاں۔ مسلمان باید اے چیزا وت متنبہ بہ بی۔ جی ہاں۔ کہ ما اگر دنیا یا کم وتارا خوشحال کنائیناں، بلے منا قیامت اللہ کرا جواب دیگی ہیں۔ انچو کہ پیسرا ما بیان کتگ، اللہ تعالی نبی ءَ فرمائیں کہ ہر آ جسمے کہ آ پہ حرام پرورش آئی مزن بوتا تو آئی اللہ تعالی جنت ءَ نہ کن، پر آئی جنت حرام ہے۔ جی۔ اور اللہ تعالی فرمانی، ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ پاک ہیں، بغیر پاکیں ءَ دگہ قبول نہ کن وتی دربار ءَ۔ تو باید وقتی کہ منی حرام کمائی اللہ دربار ءَ نہ پہ صدقہ ءَ قبول بی، نہ پہ زکات ءَ قبول بی، نہ پہ دگہ مسجدی ءَ دگہ جاگہ ءَ قبول بی، بلکہ قیامت ءَ من پدا مجرم باں۔ جی۔ تو اے دو روچی زندگی توکا ما اے حرام لذت ءَ یلہ بدیان، بلکہ وتی ہما حلال سرا قناعت بکناں۔ جی۔ البتہ یکے کمائیں تا یک غریبے بیچارہ آ محتاج ہیں وغیرہ ہیں، آ آئی ءَ دنت، آئی ءَ زورگ جائز ہیں، سمجھے نا؟ بلے آئی ءَ ثواب نہ رسی آ دیوکا اللہ کرا۔ جی۔ دگہ جو سوال ہے، سوال اش انت کہ یک جنینے اگر معلوم بی کہ مرد جو استیں حرام کمائی کنگا ہیں، تو آئی پیسہ جو استیں لوگ ءِ خرچہ واسطہ استعمال کت کن؟ پدا گپ ہما یک ہیں، ہما گپ ہیں۔ جی ہو۔ سمجھے نا کہ مرد و جنان دوئیناں ترسگ لوٹی کہ آیا ما وتی چکاں حرام وارینگایاں، ما وتی جنیناں حرام وارینگایاں، بلکہ ما وتی سلف ءِ گوستگیں بزرگانی تاریخ ءَ بچاریں، صحابہ کرامانی ءَ، جی ہو۔ کہ جنیں آدمانا وتی مرداں وصیت کتا کہ تو روگا ئے مزدوری ءَ کاروباری ءَ بچار، اگر ترا حلال رست تو ٹھیک ہیں، اگر نہ حرام مئے لوگ توکا میار کہ ما شدی ءَ وپسیں، بلے ما قیامت ءَ اللہ ءِ عذاب ءَ سگت کت نہ کنیں۔ جی۔ سمجھے نا؟ تو یک چیزے ہستیں کہ آئی جند حرام ہے۔ یک چیزے ہستیں کہ آئی جند حرام ہے و آئی کمائی حرام ہے، مثلاً مخدرات ہیں، شراب ہیں، چرس ہیں، تریاک ہیں، کچک بہائیں یا دگہ جوا ءِ کاروباراں، اے کارانی جند حرام ہے، شانی کمائی حرام ہیں گو۔ جی۔ سمجھے تو نا؟ تو اے کارانی توکا بایدیں مردم اشانی خوراکاں موا، اشانی ساماناں استعمال مکن۔ جی ہاں۔ یک چیزے ہستیں کہ آئی جند حرام نہ ہیں، سمجھے نا؟ بلے آئی ہما طریقہ حرام ہے گئے، سمجھے نا؟ مثلاً آرت ہیں، آرت جند با وقت حرام نہ ہیں، بلے من دزی کتا آورتا۔ سمجھے نا؟ آئی جند و حرام نہ ہیں، بلے دزی کتا گما آورتا۔ طریقہ تو حرام ہے۔ طریقہ حرام ہے۔ جی۔ سمجھے نا؟ اشیا ہم بایدیں مردم استعمال مکن۔ حرام چہ ہر وقت بھی بچی مردم۔ جی۔ بلے یک چیزے ہستیں کہ یکی منی حق ہیں۔ جی۔ آ حق کہ منی آئی سرا موجود ہیں۔ مثلاً تو منی وامدار ہے۔ جی۔ من وتی وامانی مطالبہ چہ تو کنگا آیاں۔ اور تئی کاروبار حرام کاروبار ہے۔ جی۔ سود ہے، سود سرا ہیں یا مخدرات سرا ہیں یا گڑبڑ سرا ہیں، تو کمائے، بلے منی حق کا منا دیگا ہے، چاہے تو کجا، بلے تو منی وامدار ہے، منی حق ترا گونیں گو، ادا تو منا آ وامانی وتی زورگ جائز ہے۔ جی۔ بلے من زانگ تئی کمائی حرام ہے۔ تو ادا علماء گوشن جنیں آدم خرچ و اخراجات آ مرد سرا ہیں، آ مرد حق ہیں کہ جنین نہ بداں۔ جی۔ سمجھتے نا؟ تو ادا اگر جنین بایدیں آئی تنبیہ بکن، اگر جنین راضی ہیں گوں گل ہیں تو وش ہیں، گڑا قیامت جنین گناہگار ہیں۔ جی۔ گڑا گناہگار ہیں۔ اگر نہ جنین وش نہ ہیں، بلکہ مردا گوشی مارا حرام مواریں، بلے نون چونکہ مرد آرگا ہیں، آئی حبرا زورگا نہ ہیں، تو جنین آدم چکانی ہرچہ پد ہما مرد سرا ہیں گوں، تو ادا چونکہ آئی حق ہیں، آ سمجھے نا مجبوری حالتا وتی حقا گپت کت کن، بلے سمجھتے نا آ مرد گناہگار ہیں۔ قیامت ءَ بایدیں سمجھے نا اللہ تعالیٰ چی بترسی آ مرد و حلال حرام وتی چکاں موارینی۔ جی۔ تو ادا علماء گوشن کہ جنیں آدم واسطہ اے جائز ہیں، بشرطیک بلے آئی بٹوکی، آئی منع بکن، منع باوجود آئی سمجھے نا حبر نظر تو چینکتے وڑا آ وتی حق ءَ گپت کت کن، چاہے آئی کجان ذریعہ بیاری، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوال ہے، سوال اش انت کہ انو مئے ملک توکا جمہوری نظام ہے، جمہوری نظام یک وزیر جو استیں کہتے ہیں اوٹا کٹی کامیاب بیتے ہیں، تو اوٹ کٹگا بعد آ اکثر کے نوکری باں صرف وتی ہما مردم دا کہ اوٹر آ اوٹ داتا، آواں کہ اوٹ نہ داتا آواں جو استیں نوکری نہ داں، تو یہ اسلام توکا جائز ہے؟ جی، اسلام توکا بالکل اے جائز نہ ہیں، پرچہ کہ حاکم کو وقتی حکومت منتخب بو، آ صرف وتی یک خاص مردمی نہ ہیں، بلکہ پوریں پبلک ہے گئے۔ جی۔ جمہوری چاہے نظام بھی یا غیر جمہوری نظام بھی، وقتی ایک طرح اختیار رسیت، سرپرستی رسیت، تو آئی پوریں پبلک مسئول ہے کہ تو آئی حق ادا بکنے، چاہے ترا اوٹ داتا یا نہ داتا، نو آتئی تو آ اوٹ دیوک ہے و نہ دیوک ہے، درستیں پبلک ہے وزیر ءُ آہانی نمائندہ۔ جی۔ چونکہ ظاہر ہیں جمہوری ملکانی توکا درستیں مردم یکے اوٹ نہ دیاں، ہر کا وتی پارٹی اوٹ داں، وتی امیدوار اوٹ داں، بلے پدا کامیاب یکے بی۔ نوں کہ آ کامیاب بی، گڑا آ وتارا صرف وتی پارٹی مردم مسمجھی، بلکہ پوریں عوام وتارا نمائندہ بسمجھی، پوریں عوام خادم بسمجھی۔ جی۔ آ عوام خدمت کنوکیں۔ اور دومی اشیں کہ آ خیانت مکن۔ اے پدا خیانت ہے۔ جی۔ کہ ما آدگہ مردمانا، پرچہ کہ ما اگر قوم پرستی یکے دعوی کناں، من قوم پورا منی قوم ہے۔ جی۔ او اگر مسلمانیت دعوی کناں، پورا مسلماناں۔ مسلمان، جی۔ تو منا قومیت لحاظا، اسلامی لحاظا، دوئیں لحاظا عدل انصاف کنگی، خیانت کنگی نہ ہیں، بلکہ ہرچ میدانا منا میرٹ چارگی ہیں۔ جی۔ کہ آیا اے نوکری حق ہیں، چاہے منی پارٹی مردم، بلے حق نہ ہیں، من بایدیں آئی مدیاں۔ حقدار حقا بدیاں۔ اللہ تعالیٰ فرمانی، اے امانت ءَ، وأدوا الأمانات إلى أهلها، یعنی ہرچ امانت کہ تئی کرا ہست، نوکری امانت یا کہ ہرچ وڑیں، آئی ہما اہلا بدے۔ آ چیز اہل ہیں۔ یکے استادی اہل نہ ہیں، ما آئی استاد بلگائنا، قیامت من اللہ تعالیٰ جست کن۔ یکے ڈاکٹری اہل نہ ہیں، آ نزان ڈاکٹری، بلے چاہے ڈگری گونے گوں، بلے آئی ڈاکٹری مہ لگائیں کہ آ سمجھے نا، تو شمزم پارٹی مردم منے اوٹ داتا، باندا فرمان کار کن، بلے ڈاکٹریں تو مردمانی زندگی و صحت ءَ گوں لیب کنگا ئے گوں۔ ہمیں وڑا یکے ماسٹری قابل نہ ہیں تو آئی ماسٹر بنائنے تو پورے گونڈوانی زندگی ءَ گوں خراب کنگا ئے گوں۔ ہمیں مطابق اگر آ پولیسی قابل نہ ہیں، کجام اندازے یک آئی سمجھے نا اہلیت نیستیں، آئی آ چیزا مدے۔ ہر چیز باید میرٹ مطابق چارگ بی اور عدل انصاف تقاضا ہمشیں۔ قیامت عند اللہ تو مسئول ہے، نہیں کہ تو صرف پبلک ہے، بلکہ ترا یہ عہدہ منصب دیگ بوتا، اللہ کرام ترا جست کنگ بی تو حق دارا حق داتا یا نہ داتا۔ انچو کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ اگر دریائے فرات و دجلہ نزدیکا یا کچکے شدا بمری، قیامت من اللہ تعالیٰ جست کن کہ تئی خلافت دورہ کچک پرچہ شدا مرتا۔ تو ما یک مردمیا بے روزگار کناں و آئی جاگہ وتی پارٹی مردمے کاران روزگار دیاں، اے بالکل حرام ہے اور ناجائز ہیں۔ اور اے آئی شان شان نہیں، گڑا ترا ملک وزیر مہ سمجھی، وتی پارٹی وزیر بہ سمجھی۔ سمجھے نا؟ اور اے بالکل خیانت ہے اور اے جائز نہ ہے۔ جی۔ واجہ دگہ سوال استیں، براتیا سوال کتا کہ ما کئے را کافر گوشت کناں اور اے کافر دئیگ ءِ حق جو استیں کئے را استیں کہ یکے دومی را کافر بگوشی؟ جی، یک بلاہیں مہمیں سوالے اور اشی اشیں کہ کافر، ہر کسا، ہر مسلمان حق نہیں کہ یکے دومیا کافر بگوشی، خاصتاً مسلمانانی توکا۔ البتہ یک ہنچینے کہ آئی ہما دین غیر اسلام چہ ڈن ایں، غیر اسلام ایں، مثلاً قادیانی ایں یا ہندو ایں یا سکھ ایں یا کہ یہود و نصارا ایں، آ وہ کافر ایں۔ جی ہاں۔ سمجھے نا؟ یہودیت تو سمجھے نا، گوشے کافرے، آ کافرے، چکا اسلام سرا نہ ایں۔ جی ہاں۔ البتہ بعض انچیں فرقہ ہستاں مسلمانانی توکا کہ آہانی لہتی عقیدہ کفری عقیدہ ایں۔ جی ہاں۔ بلے آہانا ڈائریکٹ تو کافر گوش کت نہ کنے، سمجھے نا؟ اور عام مردمے ہم اے کار نہ ایں، اشی ہما اہل علم ایں کہ آئیا واقعی پوریں علم ہستیں کہ کجام گپانی سرا مردم کافر بی اور کجام گپانی سرا کافر نہ بی۔ لہتیں انچیں گپ ہستیں کہ آ عمل کفری عملے، بلے آ کنوک کافر نہ بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ لہتے انچیں اعتقاد ایں کہ ہما اعتقاد ترا کفر ءَ برنت، بلکل تئی جند کافر بی۔ لہتے انچیں ایں کہ عمل کفری ایں، بلے کنوک کافر نہ بی۔ تو اے ہم اشی فرق ہما علماء کرام کت کناں۔ ہر کسا اجازت نہیں کہ آ یکے دومیا کافر بگوشی۔ جی۔ سمجھے نا؟ پہ گناہ سرا مردم کسا کافر مگوشی۔ ہاں، البتہ وقتے کہ یکے یک اسلامی شرعی چیزے انکار کن۔ جی ہاں۔ سمجھے نا؟ مثلاً من زکات انکار کو، تو ادا کافر ہے۔ یا تو قرآن انکار کو، یا تو حدیث انکار کو، ما حدیث نہ مننا، یا قرآن نہ مننا، یا نماز نہ مننا، یا روچگا نہ مننا، یا اسلامی قانون نہ مننا، اے صورت انسان کافر بی، چہ اسلام خارج بی۔ جی۔ سمجھا؟ البتہ یک گناہے آیا کنگا ایں، بلے آیا گناہ سمجھگ کنگا ایں، آیا حلال سمجھگا نہ ایں، تو آ سمجھا نا گناہگار ایں، کافر نہ ایں۔ جی ہاں۔ واجہ دگہ سوال، براتیا سوال کتا کہ خالی لافا جو استے آپ ورگ، ایشی فائدہ اور نقصانات چی ہیں اور حدیثا چہ اے گپ ثابت ہیں کہ نہ، طب نبوی یعنی؟ جی نہ، حدیث اچھے بہرحال منی نظرا نہ گوستا۔ البتہ اے ہما ڈاکٹر و حکیمانی سمجھا نا، بعض اشی ردا کن، بعض اشی واسطہ فائدہ لکھتا، ہما ڈاکٹر و حکیم ہم شتوکا مختلف ہیں۔ جی ہاں۔ بعض گوشی خالی پیٹا آپ ورگ شر ہیں اور بعض گوشی کہ خالی لافا آپ ورگ شر نہ ہیں۔ جی ہاں۔ سمجھا نا؟ البتہ اے ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اناوارا خالی پیٹا، سمجھے نا، صحبا نیم گرم آپ توکا، سمجھے نا، بینگ یک چمچہ، دو چمچہ مان کتا جی، اور شہد، جی۔ سمجھے نا، خالصیں شہد نیم گرم آپ توکا مان کتا، اے وارتا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر صحب اناوارا، اے ثابت ہیں۔ ایک خالی پیٹا سمجھا نا، اشیاں ہما اطباء و حکیم و ڈاکٹر گوش کت کنا۔ جی۔ بہرحال اشتوکا ما ونتا چیزے، لہتے اشیا گوشی شر ہیں، لہتے گوشی شر نہ ہیں۔ جی۔ اللہ اعلم۔ واجہ دگہ سوال ہستیں کہ براتیا سوال کتا کہ جو ہستیں عیسائی کہ ہستاں، یہودی ہستاں، نصارا و یہودی ہستاں، آوانی گوما، آوان اہل کتاب گوشاں، آوانی گوما جو ہستیں سور جائز ہیں۔ چونکہ آ برات جست کنگ ءِ مقصد اش کہ آ اللہ ءِ رسول ءَ نہ مناں، بلے شیعہ جو ہستیں کلمہ گواں اللہ ءِ رسول ءَ مناں، تو اشانی گوں چون جو ہستیں سور انکار کت نہ کن مردمے؟ جی، یہود و نصارا چونکہ اہل الکتاب آں، آہانی دین ہنچین دینے کہ آہانی اللہ رب العالمین نازل کتا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، تورات و انجیل ہیں۔ جی۔ سمجھے نا؟ آ اللہ ءِ دین بوتگاں تو اللہ ءِ پیغمبر بوتگاں۔ بلے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ آیگا چہ بعد آہانی پیغمبری، آہانی نبوت منسوخ ہیں۔ جی۔ نو آخری پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم ہیں۔ البتہ پیغمبر آیگا چہ بعد اگر یک یہودی، یک نصاری انگا مسلمان مبی تو آیا معلوم بوتگ پیغمبر اتکا، اللہ ءِ آخری رسول اتکا اور آیا خبر رستگ، آ مسلمان مبی، جی۔ اللہ نبی فرمائیں آ کافرے اور آ جہنم آئیں۔ جی۔ سمجھے نا؟ البتہ اہل کتاب ءَ یک خصوصیت اللہ تعالی داتا کہ اللہ تعالی فرمانی شما آہانی جنکاں گوں نکاح کت کنے۔ جی۔ اے نہیں کہ آہانی مطلق نکاح نہیں، آہانی بچکاں زرت کت نہ کنے۔ یہود و نصارا ءِ مردینا گوں ما مسلمانیں جنینا نکاح دات کت نہ کناں۔ مسلمانیں مردین گوں یہود و نصارا ءِ جنکا گوں سانگ کت کن، بشرطے کہ آ محصناتے بہ بی، یعنی پاک دامنے بہ بی، حیادارے بہ بی، سمجھے نا؟ اور ہم حضرت عیسیٰ ءِ دین سرا بہ بی، حضرت موسیٰ ءِ دین سرا بہ بی، دگہ سمجھے نا، سیکولر یک مرچاں انچیں ہستن کہ آ ہما دین جندا ہو نہ مننا، یہود و نصارا ہو نہ من، آ کفر، آ کافرن توکا شمارن گوں، چونکہ مسلمان یکے کلمہ وانی بلے اسلام بطور نظام نہ منی، قانون نہ منی، آ اسلام، آئی گوں نکاح جائز نہیں، مسلمان گوں آئی نکاح مکن۔ جی۔ سمجھے نا؟ تو آئی ہم شرط ہمشیں کہ ما وتی بچکا سمجھن جنکا آئی دات کت نہ کناں یہود و نصارا۔ البتہ آئی جنکا مئے مردیں سانگ کت کناں۔ ہمے وڑا آئی ءَ سمجھنا، دستکوشا ہم آئی وارت کت کناں، بشرطے کہ آ غیر اللہ ءِ سرا کشگ مہ بی۔ جی ہاں۔ دومی شنگ کہ شیعہ، سمجھے نا؟ شیعہ شنگ کہ آ اسلام توکا پدا غلط عقیدہ انت توکا شتگ و کپتگاں، سمجھے نا؟ اور آہانی ہم عقیدہ کفری عقیدہ ہیں۔ جی۔ مثلاً شیعہ کلمہ وانگا ہیں، بلے آئی کلمہ مئے کلمہ نہ ہیں۔ مئے کلمہ دو جز توکا مشتمل ہیں، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ جی۔ شیعہ گوشی اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان علی ولی اللہ۔ آ سے جز ہیں۔ شیعہ بانگ ہم ما گوش بداریں، شیعہ کلمہ یا ما گوش بداریں، آ کلمہ نہ ہیں کہ اللہ و اللہ رسول گوشتا۔ جی۔ اور شیعہ آ عقیدہ ہم نہ ہیں کہ قرآن و حدیث بیان کتا۔ سمجھے نا؟ اے رندی ہیں فتنہ اندر اتکاں اور آ سمجھن حضرت علی آ خدائے سمجھاں یا مشکل کشائے سمجھنتے، حاجت روائے سمجھنتے، آہانی مسیتان توکا وغیرہ یا علی یا سمجھنا فاطمہ یا وغیرہ۔ البتہ لہتے سمجھنا ہنچیں ہستیں کہ آ اے چیزانی عقیدہ مخالف ہیں۔ سمجھنا؟ حضرت علی افضل تر سمجھی، بلے اے دگہ صحابہ یاں کافر نہ سمجھی، شیعہ توکا۔ شیعہ توکا۔ جی۔ کانا زیدی گوشنگو۔ تو آہانا سمجھنا اگر آئی عقیدہ، پچا کہ اللہ نبی فرمائیں سانگ ہما مردم بکن کہ آئی عقیدہ یا دینا تو راضی ہے۔ جی۔ آ یہود و نصارہ الگ کن، اے دگہ مسلمان توکا آئی دینا و عقیدہ تو راضی ہے، گم آئی سانگ بندی بکن۔ آئی دین و عقیدہ تو راضی نہ ہے، گڑا آئی توکا شرک اتکا یا بدعات اتکا، آئی تو سانگ بندی کت نہ کنے۔ جی۔ اگر بالفرض ما آئی یہود و نصارہ سرا قیاس بکناں، گڑا ایشیں کہ ما آئی جنکا سانگ کت کناں، بلے وتی جنکا شیعہ دات کت نہ کناں۔ اچھا، وتی جنکا دات۔ اگر بالفرض ما آئی قیاس بکناں۔ جی ہاں۔ منی سمجھے نا، وتی جنیں آدما شیعہ یا ما نکاح دات کت نہ کناں۔ البتہ شیعہ جنیں آدمی جائز نہ ہیں، بلے بالفرض پچا گڑا امکان ہستیں کہ آ جنک بلکیں عقیدہ توحید توکا بھی ہے۔ بلے ادا امکان ہستیں کہ بلکیں آ بچک ہما شرک توکا برو تو آ پورے فیملی پہ ہمیں وڑ بیتیں گو۔ جی۔ آ پمشا اللہ تعالی جنک اجازت داتک یہودی جنکا کہ آ یہودی جنک پدا مرد محبتا یا کجا وڑا مسلمان بوئے، گیشتر پدا امکان ہستیں کہ مسلمان بی۔ بلے بچک اودا شو، بلکیں آ وتی پوریں فیملی پدا ہما طرفا بارت گوں۔ ادا یک بلائیں حکمتی اسلام ہستیں۔ جی۔ واجہ دے سوال استیں، براتے ہمارا سوال کتگا، میسج کتگا۔ آ برات گوشی کہ یک براتے یکے قرضدار بوتا، بلے آئی وتی قرضدار دیستا کہ آئی را پسے گونی، بلے آئی زانتا کہ اے پس اے قرضدار دزتا آرتا۔ تو آئی پس پدا اشی کرا چہ برتا، پسر لوگا برتا، پسر پس چکی بوتا۔ اے برات گوشی کہ اے پس چک پدا قربانی واسطہ جائز ہیں یا کہ نہ؟ عجیب سوال ہے۔ خیر، چونکہ ہما کہ آئی وامدار بوتا، آئی شتا پسے دزتا۔ جی ہو۔ سمجھے نا؟ اے وامدار اتک آ منی وامداریں پیداگیں۔ پسے گون۔ پسے گون ہے اور اشی زانتک دزی ہے پسے، پسی دزتا، اے پس زورگ آئی واسطہ جائز نہ ہے۔ پرچہ کہ اے آئی مال نہ ہے، ہاں، آئی جند مال ہے۔ تو ادارے ہمائی جند وتی ملکیت انت، تو ادارے زورے سمجھے نا آ دگہ چیزے، بلے ایک آ دزتگیں باید انت تو آئی پگ گر پد ہما واہندا برو برسیں کہ اے تئی پسیں سمجھے نا فلانی دزتا تئی حق نہ ہے۔ تو گندے دزی باید پچ بگر، پچ گپت تو کنے پچ بگر۔ جی ہاں۔ سمجھے نا؟ البتہ ہنچیں لہتے قضیہ ہستن کہ مثلاً منا تئی وام بر، جی ہاں۔ سمجھے نا؟ مثلاً لک منا تئی وام بر، منا گاڑی گوں 10 لکھ کے گئے، تو منی گاڑی داشتا، منی زراں کارے بیا نیارے من تئی گاڑی ءَ براں۔ اے طریقہ ہم جائز نہ ہے۔ جی ہاں۔ پرچہ کہ ما باید آئی ءَ مہلت بدیاں۔ سمجھے نا؟ اگر بالفرض من زاناں کہ منی زراں نہ داں، چہ گنجائش ءَ زر نہ داں، گڑا ما آئی ہما 10 لکھ کے گاڑی وغیرہ کہ داراں، آ گاڑی ءَ برواں بہا بکناں، چنچو قیمت ہے گئے، وتی زراں بزوراں، بقایا زراں آئی ءَ بدیاں۔ بدیاں۔ اے نہ کہ ما لک جاگہ پورے آئی گاڑی ءَ قبضہ کناں کہ من تئی گاڑی زرتا تو انچو وقت منی زر نہ داتگ، من تئی گاڑی ءَ نہ دیاں، نہ۔ بلکہ ما اگر آئی منا وعدہ کت تو دگہ مردم دا زور وغیرہ بوتاں تو منی زراں داں، پدا آئی گاڑی ءَ واپس بکناں، وتی ما زراں بزوراں۔ بلے ہنچیں مردم ہا کہ زر نہ داں۔ جی ہاں، باز۔ بار بار تو گشے زر نہ داں۔ سمجھے نا؟ نوں تو آ چیزا قبضہ کنے، تاں وقتی ءَ دارے، کجا من تئی گاڑی داشتہ، منی کرا ایر انت، تو منی زر آورتاں، آورتاں، نیاورتاں، من تئی گاڑی ءَ بہا کناں، چنچکا کشت۔ سمجھے نا؟ وتی زراں زوراں، بقایا تئی زراں دیاں، ایمانداری ہمشے۔ کہ نہ پوریں گاڑی وتی قبضہ بکنے، پوریں سمجھے نا تئی لک انت تو 10 لکھ گاڑی ءَ زورے، پدا بہا کنے، دہیں لکاں زورے، نہ۔ گڑا یک مدتی ءَ بدارے، اگر آئی تئی زر آورتاں، گاڑی ءَ واپس بکن، ہما چیزا کجا مالک بیتیں، اگر نہ گڑا ہمائی ءَ بہا بکن، وتی حصہ ءَ بزور، آئی ءَ رئی واپس بکن۔ جی۔ واجہ دگہ سوال ہے، سوال اش انت کہ جہاد ءِ چچو قسم اور آیاں کمو بیان بکن۔ جی، جہاد ءِ اقسام کہ یکے ایش انت کہ چنچو چی قسم گماہ مردم جہاد بکن۔ جی ہاں۔ یکے جہاد ءِ کنگ ءِ چنچو طریقہ ہیں کہ مردم کجا وڑا جہاد بکن۔ جی۔ سمجھے نا؟ یکے جہاد بالنفس ہیں، یکے جہاد بالشیطان ہیں، جی۔ یکے جہاد بالکفار ہیں، یکے جہاد بالمنافقین ہیں۔ اچھا۔ سمجھے نا؟ اے جی۔ چار قسم۔ جی۔ جہاد بالنفس ہما ہیں کہ تو گوں وتی نفسا گوں جہاد کنے۔ جی۔ نفس جہاد شے، سمجھے نا، کہ آئیا ایمان طرفا بیارو، آئیا وتی نفسا مسلمان بکن، قرآن و حدیث تابعدار بکن، یعنی علم بوان۔ جی۔ آئیا، سمجھے نا، اللہ و رسول و علم دین سرا، سمجھے نا، نفسا جہاد بکن و آئیا عالم ببنائیں، علم توکا صبر بکن، علم بوان۔ پدا دومی جہاد ہمشیں کہ علم سرا عمل بکن۔ سیمی جہاد گوں نفسا ہمشیں کہ پدا ہما وتی نفس ءِ ہما علم تو ونتا و آئیا زانے، آئیا دومی سرا نشر بکن۔ جی۔ اور ہما علم نشر کنگ ساعتا ترا کجام تکلیفی و مصیبتی و بہتانی و الزامی جنا، آئی سرا صبر بکن۔ جی۔ یعنی وتی نفسا خرابی طرفا میل، وتی نفسا کفر و شرک طرفا میل، وتی خواہشات نفسانی تابعدار مبو، اے مستریں جہاد ہیں کہ تو وتی نفسا کنٹرول کنے۔ جی۔ دومی جہاد سمجھے نا گوں شیطان آئیں۔ سمجھے نا؟ شیطان تئی دل توکا وسواس و خیالات کاریتیں، شیطانا گوں جی۔ نفرت بکن و آئی گپا مزور۔ سیمی جہاد آ گوں کافرائیں۔ جی۔ کافر جہاد گوں دستا ہم بی، جی۔ گوں زبانا ہم بی، گوں مالا ہم بی، سمجھے نا؟ بلے زیادہ گوں دستا ہیں، سمجھے نا؟ جی۔ کہ تو گوں آئی جنگ و جدال کنے گوں۔ منافقا گوں جہاد آ باللسان بی۔ پرچا کہ آ ظاہر ءَ کلمے ونتگ گوں، جی ہاں۔ آئی سرا تو تلوار چست کت نہ کنے، البتہ آئی ءَ گوں تو زبان ءَ گوں آئی خرابیاں بیان کنے و آئی ءَ سمجھے نا مذمت کنے، مردماں آئی خرابیاں آگاہ کنے، گوں آئی جہاد گوں زبان ءَ بیتیں۔ جی ہاں۔ تو پدا اے جہاد چنچو ذریعہ مثلاً بی، یکے ایشیں کہ انسان گوں وتی نفس ءَ رو جہاد کن، جہاد میدان ءَ۔ جی۔ یا ایھا النبی، یا ایھا الذین آمنوا، وقاتلوا فی سبیل اللہ باموالکم وانفسکم۔ اللہ ءِ راہ ءَ جنگ بکنے، قاتل مانا جنگ بکنے، بانفسکم، باموالکم، گوں وتی مالاں۔ جی۔ یعنی مال ہم دیگی گوں ترا، مال اشیں کہ تو مجاہدانا سواری دیے، مجاہدانا اسلحہ دیے، ہما جہاد کہ بلے آ شرعی جہادے بیتیں و آئی ہما شروط پورا باں۔ یکے اشیں فضائل جہاد، یکے اشیں شروط جہاد۔ مئے گیشتر ما فضائل جہاد بیان کنیں، بلے شروط جہاد ما بیان نہ کنیں کہ جہاد شرط چیاں۔ جی۔ کجام وقتا جہاد، سمجھے نا، فضیلت بیان کنیں۔ مجاہد اے وڑا جنت ءَ رو، اے وڑا آئی دنز بر بوتاں، اے گناہ معاف بی، اے وڑا آ وڑ۔ بلے ایک آئی شروط چیاں، کجام ساعتا منا جہاد فرض بی، کجام حالتا ہم بکناں، اے چیزاں ما کنگا نہ انگو۔ تو لہذا یکے ہمشیں کہ گوں مالا وتی جہاد بکن۔ جی۔ مال ہمشیں تو وتی مالا دیگا ئے گوں۔ آئی توکا سمجھے نا دینی مدارسان تعاون کنے، جہاد فی سبیل اللہ ہیں، بے اموال ہیں، مساجد بندے، یہ ہم سمجھے نا اللہ ءِ راہ ہیں گوں، وتی مالا تو دیگا ئے گوں، مجاہدانا، طالب علمانا تعاون کنگا ئے، جہادی سمجھے نا سامان آہاں دگرے دیے، تا مجاہدانا اے بے اموال ہیں، گوں مالا جہاد کنگا ئے گوں، نفس ہمشیں تئی جند نفس گوں ننگوں، سمجھے نا، یکے جہاد باللسان ہیں، جی۔ کہ تو گوں وتی زبان ءَ حق ءِ تائید ءَ کنے اور کفر ءِ رد ءَ کنے۔ جی۔ یکے جہاد بالقلم ہیں کہ تو قلم ذریعہ حق ءَ بیان کنے اور باطل ءَ رد کنے۔ جی۔ جہاد اصل معنی اش کہ باطل ءَ شکست دیگ و حق ءَ ڈنا کنگ۔ جی۔ سمجھے نا؟ تو اگر قلم ذریعہ حق ءَ واضح کنے اور باطل ءَ ایر جنے و آئی مذمت ءَ کنے، یہ جہاد بالقلم ہیں۔ کجام وڑک ترا اللہ توفیق داتا۔ لسان ذریعہ جہاد کنے، وتی ہما زبان ءَ تو حق ءَ بیان کنے اور باطل ءِ برائیاں سمجھے نا ایر جنے، اے جہاد باللسان ہیں۔ جی۔ و یکے جہاد بالید ہیں کہ تو گوں دستا جہاد کنے و حق ءَ غالب کنائنے اور کفر ءَ سمجھے نا آئی ءَ مٹائنے گوں وتی زور و طاقت ءَ، اے جہاد سمجھے نا بالید ہیں۔ جی۔ سمجھتے نا؟ اور اشی طرح مال ہم ہرچ بی گوں، جان ہم روتیں گوں۔ جی۔ تو اے جہاد، البتہ جہاد ءِ شرط چی انت؟ سمجھے نا؟ کہ آ بدل مجاہدے بی اور آ اگر آ شہید ہیں، سمجھے نا؟ آہاں یکے اسلام ہیں۔ اچھا۔ منافق اور کافر جہاد قبول نہ بی۔ اگرچہ آ اسلام راہ بروتر بکوش رنگ مسلماناں گون انگو، مسلمانی تعاون کنگا انگو، سمجھے نا؟ و کشگ بو آ شہید نہ ہیں۔ چہ آ اسلام نیاورتا۔ جی ہاں۔ یک شرطے اسلام ہیں۔ دومی شرط اشیں کہ آ عاقلے بی بی۔ گنوکے مہ بی، گنوک جہاد نہ بیتے۔ نہ بی، جی ہاں۔ سمجھتے نا؟ سیمی اشیں کہ آ بالغ بی بی۔ نابالغ جہاد شرط، نابالغ ہما جہاد ءَ برکت نہ کننگو۔ جی ہاں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بدر ءَ سمجھے نا، اسامہ بن زید ءَ تو براء بن عازب ءَ تو زید بن ارقم، اے صحابی گونڈو تاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم واپس کتا نہ برتنتے گو۔ جی ہاں۔ انچو کہ حضرت عبداللہ ابن عمر فرمانی کہ منا واجہ، منی عمر 14 سال ات، سمجھے نا، واجہ منا جنگا نہ بوگ گو، منے کینسل کو۔ جی ہاں۔ سمجھے نا؟ دومی چارمی شرط شیں کہ مردینے بہ بی۔ اچھا۔ جنیں آدم سرا جہاد برنے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائے، یا رسول اللہ، مارا جہاد مئے سرا فرض ہیں؟ واجہ فرمائے، نا، شمئے سرا جہاد فرض نہیں۔ البتہ جہاد میدان آ مسلمانانی زہمی، آ ٹائم آ مسلمان کمو بوتگاں گو۔ جی ہاں۔ جہاد آ بوتگاں تو زہمی یک کہ بوتا اضطراری طور پر آئی پٹی، دوائی وغیرہ کنگ واسطہ جنیں آدم گون بوتگاں گو، اضطراری صورت، مجبوری حالت آ۔ جی ہاں۔ بلے آن سرا جہاد فرض نہیں جنیں آدم سرا۔ مردیانی بیتیں جہاد شرطاں یکے۔ پنچمی شرط ہمشیں کہ آئی قدرت بہ بی، طاقت بہ بی۔ واقعی ما اے نہ کہ من ہشکیں جنگے کناں اور جنگا منا بغیر نقصان فائدے رسگ امکان نہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ جنگ واسطہ گڑا منا ہما مطابقہ سلاح بندوبست کنگی انگو، وتی سمجھے نا مالی و جانی و درستیں قوت منا وتی جمع کنگی ہیں۔ قدرت پمشا اللہ تعالی فرمائنی، "واستعدوا ما استطعتم من قوة ومن رباط الخيل۔" وقتی جہاد کنگ ارادہ کنے گڑا وتارا ہما مطابقہ تیار بکن۔ مضبوط بکن، جی۔ سمجھے نا؟ آ دورا چونکہ گھوڑا و زہمانی سرا جہاد بیتا، ہنونی دورا ٹینک و ٹوپ وغیرہ، تو موجودہ دورا ہم من ہما مطابقہ تیاری کنگ لوٹی، نوں من تب روان جہاد تو کامیاب کت کناں۔ بلے منا کہ ما 1000 مردماں چار پنچ سمجھے نا اسلحہ وغیرہ اور ما تیاری نہ کتا یہ مطابقہ و پدا اوڑے ایمان ہو نیستیں۔ اسلام عقیدہ ہم مضبوط نہ، مشا من جہاد کناں، یہ وڑیں جہاد اللہ تعالی سمجھے نا قبول نہ کن، کامیاب نہ بیاں۔ چونکہ ترا قدرت بہ بی مکمل۔ جی۔ اور ترا اے بالکل قوی بے کہ منی گیشتر امکان ہستے کہ من کامیاب باں۔ جی۔ اے نہ کشکا خون ریزی کناں، کشاں، اسلام جہاد مطلب اے نہ کہ صرف بکش، بلکہ اسلام گوشی کہ تو حقا غالب بکن۔ حق ء غالب کنگ ء واسطہ منا برے برے جنگ کنگ کفی۔ جنگ کنگ توڑ منا قدرت و طاقت وتی ہم حاصل کنگی ہیں۔ قدرت، طاقت اے ہم ضروری ہیں، شرط تاں جہاد کا۔ منا طاقت نہیں، ہسکا من جہاد شروع کنا کوش رائنا، اے جہاد نہ ہے۔ سیمی شن کہ السلامة من العجز، یعنی تو قوی بے جسمانی طور پر۔ جی۔ کمزور مبے، تو کا عاجزی مبیتنگو۔ حریہ، آزادی بے، غلام سرا جہاد نہیں۔ سمجھے نا؟ تا اگر آئی واجہ اجازت دا بلے، بلے تا واجہ اجازت نہ داتا، آ بغیر واجہ اجازت جہاد شت کت نہ کنگو۔ جی۔ ہمیں وڑا ماتفتانی اجازت ہم ضروری ہے۔ ماتفتی پیر ہیں، آئی یلہ دن تو روان جہاد آ، آئی جہاد اللہ تعالی قابل قبول نہ ہے۔ جی۔ پرچہ پیغمبر کرا یاد یا رسول اللہ من لوٹاں جہاد، واجہ فرمائیتی ماتفت زندگاں، فرمائیتی ہاو، فرمائیتی برو تی ماتفتانی خدمت بکن، تی جہاد ہما حالانکہ واجہ ضرورت ہے۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم نہ بگو۔ ششمی شرط شیں کہ حاکم اجازت ضروری ہے۔ بلے چہ منی حاکم فاسقے، بلے تک ما آئی اجازت نہ گراں، من چہ وتا جہادی تنظیم بنان کت نہ کناں، جہاد شت کت نہ کناں، تا منی حکومت منا اجازت مدا۔ حکومت اجازت گوں نوڑ ما جہاد شت کت کناں گوں۔ اے چیزیں شرط آں، دگہ باز شرط ہستن گوں، بلے شرط درو چارگی انگو۔ نو شرطاں چہ بعد نو گڑا جہاد فضائل وغیرہ کایاں، سمجھے نا؟ تو ہما اے ساریں قسماں گوں جہاد بالنفس ہیں، جہاد گوں شیطانا، جہاد گوں کافرا، جہاد گوں منافقا۔ جی۔ پدا جہاد گوں جند نفسا تو کنے، گوں نفس تے روگائیں گوں، یا مال ذریعہ جہاد کنگائے گوں، قلم ذریعہ جہاد کنگائے گوں، علم تر اللہ داتا، ما علم ذریعہ تو، سمجھے نا؟ جہاد لغوی معنی جد و جہد کنگ، کوشش کنگ۔ جی ہاں۔ سمجھے نا؟ حق تو نیمگا۔ حق نیمگا، یعنی اصل مقصد تی حق غالب کنگیں، حق واضح کنگیں۔ بری بری حق غالب کنگ واسطہ ترا وتی جان دیگ لوٹی۔ بری بری حق غالب کنگ واسطہ ترا وتی مال دیگ لوٹی۔ بری بری حق غالب کنگ واسطہ ترا وتی زبان استعمال کنگ لوٹی۔ بری بری حق غالب کنگ واسطہ ترا وتی علم و وتی زانت دیما آرگ لوٹی۔ گوں کجام طریقہ کہ ہما وقت کاربند بی تو آئی ہما وڑا کاربند کنے، اے جہاد مراتب۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اشیں، براتے سوال کتا کہ غیبت چو کہ اسلام توکا حرام ہے، جائز نہیں، چوشیں صورتے است کہ اودے غیبت کنگ جائز ہے؟ جی ہاں، اسلام ءَ، مسلمان ءَ اللہ رب العالمین ءَ عام طور پر غیبت ءَ منع کتگ تو غیبت مکن۔ جی۔ سمجھے نا؟ بلے لہتے ہنچیں صورت کہ اودا ترا غیبت جائز ہے۔ سمجھے نا؟ آ پنچ یا شش صورت ہیں۔ جی۔ یک کہ ہمشن کہ یک غیبتی ہمشن کہ یک مردمیا یک عیب اللہ ءَ مان کتا و آئی دست نہ رسی۔ جی۔ سمجھے نا؟ مثلاً پٹکیں یا بدصورتے یا لنگیں یا کوریں تو آئی سرا غیبت کنے، آئی وڑا گیگانی کنے، آئی وڑا خبر کنے، سمجھے نا؟ آئی عیباں بیان کنے وغیرہ کنے، سر عام اے جائز نہ ہے۔ جی۔ اے عام طور پر جائز نہ ہے، سمجھے نا؟ ایک میں یک عیباں عام طور پر ڈنا بکنا، اے جائز نہ ہے، جی۔ سمجھے نا؟ بلے ہنچو کہ مثلاً یک مردمے فاسقے، فاجرے، سمجھے نا؟ آئی فسق فجور ظاہر ہیں۔ اور ظاہر ہمائی دعوت کنگا ایں، ہمائی تبلیغ کنگا ایں، بدعتی ظاہر وتی بدعت کنگا ایں، تو اے صورت ما آئی غیبت کت کنیں۔ غیبت ہمشیں تو آئی ما عیب ڈنا کنیں۔ جی۔ فلاں مردم، اے وڑے مردم آئی خبرا مزورے۔ جی۔ اے صورت جائز ایں۔ سمجھے نا؟ یک مردمے کہ یک واجارے دنت، آ مردم نزان کہ خرابیں مردمے، بلے من زانگا آں کہ مردم خرابیں مردمے، اے دھوکہ داں یا اے جنینا لٹ کٹ کن یا ایشیا سمجھانا کنجوسے، تو من رو آ مردما گوشاں گوں کجا شی ترا گواجار داتا، بلے اے مردما تو نزانگا ئے، پہ ضدی من گوشاں منا گناہ ضدی ہا من چے کناں، واقعی تو کمی عیب ہستیں گوں، جی۔ گڑا اے صورت ما آئی عیبا ڈنا کت کناں گوں ہما مردما۔ جی۔ ایشیا زامات مکن کہ اے یا کہ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا سمجھے یک جنے یاد کیا، یک جنے آدمی کہ یا رسول اللہ منا فلانی فلانی سانگ گواجار داتا، واجہ فرمائنت کہ سمجھے نا یکی نام کے صحابی کہ آ یا فبون لٹ گونے وتی سک لٹ داں۔ سمجھے نا؟ جی۔ اور فلانی سمجھے نا آ کنجوسے، سفیان سمجھے نا، یکی معاویہ یعنی کہ سفیان ات۔ معاویہ رضی اللہ تعالی عنہ بارہ فرمائنت کہ آ سکیں لٹ جنوکے اور سفیان شیں کہ آ نزاناں، بہرحال من پورا نام یاد نہ، صحابیانی اللہ تعالی معاف بکن، دو صحابی تا۔ جی۔ سمجھے نا؟ تو اللہ نبی فرمائیں کہ یکے کنجوسے۔ جی۔ انتہائی، اور یکے سمجھے نا لٹ جنوکے، تو لہذا اشاں سانگ مکن گو، فلانی سانگ بکن گو۔ جی۔ تو اے دا عیب ڈنا کنگ جائز ایں۔ سمجھے نا؟ جی۔ یا ہنچین ایک آئی وتی گناہ یا سر عام بیان کنگا ایں، یا ہنچین گناہ ایک من گنداں کہ اے گناہ اگر من مہلوک کا مکشاں گو، مہلوک ما اتباع یا کن، تو ادا آئی سمجھے نا کہ مثلاً یکی اسلام راویاں، سمجھے نا، ما گندیں باز جاگہ راویاں سر جرح بوگاں، فلانی فلانی، ادا ضروری ایں۔ سمجھے نا، تاکہ مردمان بگشاں گوں کہ فلان فرقہ یا فلان عالم آئی توکا آئی خرابی عقیدہ غلطیں ہستاں، آئی ہر گپ زورگ نبی، سمجھے نا، بلکہ اشی عقیدہ سر اشی گپا مزور ہے یا اشی سمجھے نا فلان چیز سر اشی گپا مزور ہے، اشی عقیدہ خراب ہے، تو اے صورتان توکا غیبت جائز ہے۔ جی۔ واجہ دی براتی سوال ایں، اے سوال کہ ساریا بھی مئے کرا اتکگ، سوال اشیں کہ اشی کہ لہتیں برات ہستیں ڈیوٹی داں، سرکاری ڈیوٹی ایماندار سر نہ داں اور تنخواہ گرگا، اشی تنخواہ اشی واسطہ حرام یا کہ حلال ہے؟ جی محترم، ظاہر ہے کہ اے بلائیں خیانت ہے۔ جی۔ تو سرکار نوکر ہے اور ڈیوٹی نہ دیے اور تنخواہ گرگا ہے، سرکار و باید گڑا اے مردمہ تنخواہ مہ داں۔ سرکار ہم ذمہ داری ہیں کہ بچاری باریں کہ ڈیوٹی دیگا ہیں، کہ ڈیوٹی دیگا نہ ہیں۔ جی۔ اور ایک وقت متدر شور ہیں، آئی گوشی مثلاً تئی تنہا 20,000 ہے، من 5,000 لوٹاں، چہ تو تنہا مدے من لکھاں، اے درو جائز نہ، حرام ہیں۔ جی۔ ہمیں سبب ملک توکا گڑبڑ بوگا ہیں، ادارہ درو فیل بوگا ہیں، اسکول درو برباد ہیں، یا کہ پولیس محکمہ بھی ہمیں وڑا درو گڑبڑ ہیں۔ کہ درو خیانت بوگا ہیں، وقتی کہ اندازہ خیانت بھی تو اللہ تعالی تباہی بربادی کاری۔ جی۔ حکومت ذرا ہم ذمہ داری ہیں کہ آ بایدیں بچاری کہ ڈیوٹی دیگا ہیں، کہ ڈیوٹی دیگا نہیں، اور کہ ڈیوٹی دیگا نہیں، بلے چاہے کائن من کن ہر کبھی بھی، آئی اچ نوکری بکشی، اچھے تنہا زورگا، اے تنہا پورے قومے گئے۔ تو پورے قوما خیانت کنگا، ایوکا گورنمنٹ نہ، بلکہ گورنمنٹ ہر چیز پیسہ ہستاں، پورے قومے گا۔ جی۔ چہ قوم ٹیکساں، چہ قوم جسماں چہ کشگا دیگ بوگا ہیں گو، اور آ پدا ڈیوٹی نہ داں، اور نشتہ تو لوگا دگہ کاروبار کنگا ہیں، اور اودا آ محکمہ ای بالکل حرام ہیں، جائز نہ ہیں، اور اے گناہگار ہیں ہم، اور حکومت ہم گناہگار ہیں، ہم افسر مسئول کا آئی مسئول ہیں، آ باید ہیں آئی بروکی تو بڈانٹی، چاہے محکمہ تعلیم ہیں یا محکمہ پولیس ہیں یا کجام محکمہ کو تعلق داری، اے باید ہیں آ حکومت ذمہ داری ہیں کہ وڑی مردمہ بروکی۔ جی۔ اور مئے دعا انشاءاللہ اللہ تعالی اے گونڈو شفا بدن۔ واجہ کہ سوال کتا کہ گونڈو ہستیں جو ہستیں گردنا داشت نہ کن، سک کمزور ہیں۔ ایشی اسلامی دعائے ہستیں یا کہ علاج ہستیں طب نبوی چی؟ جی، ایشیں کہ دم و ہیر ہستیں، سمجھے نا کہ دم ہم یک طب چونایا، جی۔ الحمد شریف ہیں، جی۔ آیات کرسی ہیں، سمجھے نا، قرآن ہے، تمام قرآن شفا واسطہ، بل ہما شرط تو قرآن سر عمل ہو کنے، قرآن حکمہ ہو زورے گو۔ جی۔ قرآن حکم ہم سمجھے نا، قرآن حکمہ ما نزورا اور وہ ترا دم کنا، قرآن کشی نماز بو، یک نماز نہ کن، بلے آ ترا دم کنا، یعنی ایوڑے مردم دم اثر نہ کن۔ جی۔ چاہے پہلے آ دم بکن۔ سمجھے نا، پہ یک ملائی تعویذ یا نا تو پورے قرآن گٹا بھی بندے۔ بل تو نماز نہ کنے، روچگ نہ دارے، حرام ورگائے، پورے قرآن گٹا بستا ترا شفا، اللہ کتاب پورا تو گٹا بستا۔ اے پر ایک سمجھے نا، ملا یہ ترا دو آیات لکھتا دا تو گٹا بستا تو مطمئن ہے کہ ما بزاں وش بوتن وغیرہ بوتن، اے شرک ہیں، تعویذ ماویذ ہر چی ہستن گو۔ جی ہاں۔ سمجھے نا، البتہ دم جائز ہیں، بلے شرط ہمشیں کہ تو ہما قرآن سر عمل بکنے، قرآن احکام بزورے۔ جی ہاں۔ سمجھے نا، باقی اے بایدیں کہ ڈاکٹری ہم رجوع بکن۔ اے بیماری یک قسمی ہے، آئی تو کمزوری ہا، کجام کمزوری، ہڈ کمزوراں یا آئی مازگ کمزوراں یا کجام چیزی، آئی علاج سہولت ہستیں، آئی علاج بکنائینی، جی۔ ساتھ ساتھ دم بکنائینی، شریں شریں بینگ و شریں خوراک و سبزی، پھل فروٹ ہم آئی بوارینی، انشاءاللہ اللہ تعالی آئی شفا دا۔ جی۔ واجہ دگہ براتیا سوال کتا کہ چوشیں یک کتابے ہستیں کہ آئی توکا جو ہستیں قرآن اور حدیث جو ہستیں دلائل داتگاں پورے نماز بارے۔ جی ہاں، مئے بلوچی زبان توکا، من چک پیسرا گوشتگا، واجہ مولانا عبدالغفار رحمہ اللہ تعالی بلوچی کتاب لکھتا، بیائے نماز رسول وانے۔ جی۔ بلکہ ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تمام نمازانی، نفل نماز بہ باں یا فرض نماز بہ باں، تہجد نماز بہ باں، درست نمازانی گوں صحیح دلائل، قرآن و حدیث ءِ گوں صحیح دلائل، ضعیف روایت ہچ نہیں آورتا، صحیح روایتاں گوں بیان کتا و یک بہترین کتابے بیائے نماز رسول وانے۔ جی۔ سمجھے نا؟ اور دگہ کتاب ہم ہستیں، یک کتاب نماز نبوی، اردو زبان آئیں، ڈاکٹر شفیق الرحمن لکھتا، سمجھے نا، ترتیب داتا اور شیخ ابو طاہر زبیر علی بلاہیں عالم بتا، آئی ہم اشی سرا تحقیق تخریج کتا، نماز نبوی مختصر ہے، جی۔ سمجھے نا؟ دگہ صلاۃ الرسول برای با ای موضوع کتاب چون باز لکھگ بوتا۔ جی۔ سمجھے نا؟ واجہ شیخ البانی رحمۃ اللہ علیہ صفت صلاۃ الرسول صلی اللہ علیہ وسلم، سمجھے نا، ہم یک شریں کتابے اردو زبان ترجمہ بوتا، عربی بلے اردو ترجمہ بوتا گوں۔ جی۔ ہمیں وڑا مئے منی خیالا بلوچی زبان توکا بہترین وشترین کتاب واجہ شیخ عبدالغفار رحمۃ اللہ علیہ بیائے نماز رسول وانے۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال اشیں براتیا سوستا کہ اسلام جو استیں سلامتی مذہب ہیں، بلے اسلام توکا پرچا غیر مسلمان سلام دیگ جو استیں اجازت نیستیں؟ بچا یک چیزے ہستیں کہ یک چیزے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا منع کتا ما چو مکنے۔ جی ہاں۔ تو آئی توکا ضرور حکمتے ہا۔ اگرچہ پیغمبر بیان کتا یا نہ کتا، بلے مارے حکم داتا، اے وڑ مکنے، تو یک توکا یک حکمتے ہا۔ جی۔ چونائی کافر ہرچک بباں، آ مسلمانانی دوست نہ ہاں۔ آ پہ مسلماناں سلامتی نہ لوٹاں۔ جی۔ پمشا اللہ تعالی ءِ پیغمبر فرمائیں کہ کافرانا پیش مکفے، سلام مدیت۔ اچھا۔ سمجھاں؟ تو زانے 100% کافر ہے، جی۔ آئیا پیش مکف و سلام مدے۔ یا اے وڑ بگوش، السلام علی من الہدی، علی من اتبع الہدی۔ جی۔ سلامتی بی ہمائی سرا کہ آ ہدایت تابعدار ہے، یعنی قرآن و حدیث تابعدار ہے۔ آئی ہمیں وڑ تو گوش کت کنے۔ جی۔ سمجھے نا؟ اگر آئی ترا سلام دات، بشرطے کہ آئی، پرچہ کہ یہودیاں پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا سلام دات، گوشتی، السلام علیکم، السلام علیکم۔ السلام معنی تئی سرا موت بی بی۔ سمجھے نا؟ تو پمشا اللہ نبی فرمائیں کہ آہانا پیش مکپے، سلام مدے، کہ آ پدا ترا گوشی وعلیکم سام، تئی سرا موت بی بی، آ پدا سلام نہ گوشی۔ سمجھے نا؟ یا آہانا ترا سلام دیاں تو ہمیں سمجھے مانے گو السلام علیکم، آئی ترا گو السلام علیکم۔ تئی سرا موت بی تو گوشے وعلیکم السلام، تئی سرا سلامتی بی۔ آئی ترا بد دعائی دا تو آئی نیک دعائی دیے گا ہے۔ جی۔ سمجھے نا؟ سلام یک رحمت ہے اور رحمت مومن سرا نازل بی۔ جی۔ مسلمان سرا رحم نازل بیتے ہیں۔ تو مسلمان یا گوشے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اللہ سلامتی و رحمت و برکات تئی سرا بباں، آ ترا پد ہماڑا جواب دا۔ جی۔ اگر کافری واقعی ترا گو السلام علیکم، گڑا تو آئی وعلیکم سلام گوش کت کنے۔ آئی بگوش۔ سمجھے نا؟ اگر آ پیش کپ ترے سلام دا، واقعی ترے سلام ہی دات، و تو اشکو آئی گو وعلیکم السلام، السلام علیکم، گڑا تو آئی جواب دات کت کنے وعلیکم السلام۔ جی۔ بلے اگر نہ آئی پیش نہ کپت، گڑا تو آئی پیش مکپ۔ یا ہنچو کہ سمجھے نا تو گوشے کہ ما آئی بحیثیت ہے کہ ما آئی وتی نزدیک تر کنا، منی گپا بزوری، یا ما آئی ترا قریب کنا، یا نصیحت کنا، اے صورت توکا جائز ہے۔ جی۔ سمجھے نا؟ یا تو ہم گوشے السلام علی من اتبع الہدی، اللہ ترا سلامتی بی ہمائی سرا کہ ہدایت تابعدار ہے۔ جی۔ واجہ دگہ سوال ہے، سوال اشیں کہ اسلام ءِ اولی جو استیں شہید کے بوتا؟ جی، اسلام ءِ اولی شہید کہ اے جنیں آدمانی واسطہ ایک بلاہیں اعزاز ہے، امت محمدی ءِ جنیں آدمانی واسطہ جی۔ کہ اسلام ءِ اولی منوک اے اسلامی شریعت ءِ یک جنیں آدمے کہ آئی نام بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ہیں۔ جی۔ اور اے اسلام ءِ اولی شہید کہ آئی اسلام ءِ عقیدہ توحید واسطہ وتی جان قربان کو، پشتا نہ ہٹت، آ ہم یک جنیں آدمے کہ آئی نام سمیہ رضی اللہ تعالی عنہا ہیں کہ حضرت عماری مات ہیں اور حضرت یاسری لوگی ہیں۔ جی۔ سمجھے نا؟ کہ اے وقت پت و مرد و مات و چک مسلمان بوتاں تو ابو جہل و کافراں مکہ ءِ توکا بس تکلیف داتاں۔ جی۔ گرمیں ریکان سرا و گرمیں، سمجھے نا، داغ داتاں، تکلیف داتاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ خاندان دی تکلیف توکائیں فرمانتے، صبرا آل یاسر ان موعدکم الجنہ، کہ صبر بکنے اے آل یاسر، یعنی آل یاسر حضرت عمار ات و آئی لوگی سمیہ، جی۔ شمئے جاگہ ٹکانہ ایں۔ جی۔ شمئے جنت شمئے ٹکانہ ایں۔ ٹکانہ ایں، جی۔ جنت شمئے، ان موعدکم الجنہ، کہ جی۔ اللہ گوں شما وعدہ کتا جنت ایں و شمئے ٹکانہ جنت ایں، سمجھے نا؟ تو اے بی بی سمیہ، ابو جہل، سمجھے نا، دو ٹکرا کت، چہ جسم ءَ ہشتری، چوشاں لہتے روایتاں تو کہ یک پادی یک ہشتری ءَ بست، یک پادی یک ہشتری ءَ، یک ہشتری دیم اینگر کت، یک اینگو، بی بی توکا یعنی مکمل تل بو، سمجھے نا؟ یعنی کجام ظلم؟ کافر انگا ہمیں ظلمان کنگا آیاں۔ جی۔ جرم ہمشیں کہ آپشی لا الہ الا اللہ۔ دگہ ہچ جرمے نہ بوتا۔ لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ مرچی مارا مسلماناں کافر ہو ہمیں واسطہ اصل جنگا آیاں۔ جنگ بنیاد آئی ہمشیں کہ تو پرچا یک اللہ مننے اور تو پرچا اسلامی قانون مننے، وگرنہ مارا دگہ وغیرہ نیست انگو۔ اور ہر تاریخ تو بچارے کہ انچو ظلم کافر کنگا ایں، بلے مسلمان مرچی باندا لہتے انچو احساس کمتری توکا ایں کہ آہانا کافرانی ہچ وڑیں ظلم و ناجائز نظرا نہیں آئے گا ایں۔ جی ہو۔ اب بس آہانی ہما ظاہری چیزا گندگا ایں کہ آہاں سمجھنا دنیاوی اعتبارا وشحال وغیرہ ہمشاں، یہ اللہ دوستاں نا، اللہ فرعون ہم مال و دولت داتگت۔ جی۔ بلے مستریں کافر ظالم، اللہ تعالی فرمانی کہ سمجھنا ان الکافرین هم الظالمون۔ اصل ظالم آ کافراں۔ سمجھے نا؟ اور آ ظلم کہ آ دورا بگر تا روچ مروچی آ، آ ظلم و ناجائزے کہ کافر کنگایاں مسلمان ہچبر نہ کتا۔ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرتا بچاریں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کافر جیلی کتگ تاں، بلے یک کافری آ جیل توکا یک شہماتی ہم نہ جتے۔ فرمائیتی آہانا خوراک بوارین، آہانی عزت احترام بکنے، بلکہ بدر میدان تمام قیدی اللہ نبی صلی اللہ علیہ وسلم یلہ داتا۔ کو اخلاق ءَ پیش ات، سمجھے نا؟ ثمامہ نامیں یمامہ گورنر، سمجھے نا، گرفتار بوتگ ات، جنگی قیدی ءَ گرفتار بوتگ ات، صحابہ آورتگ ات، نبی و مسجد ستوناں گوں بستگ ات، نبی کریم صلی اللہ علیہ وسلم ات، فرمائنتے کہ تئی چی حال ایں ثمامہ، تئی حال چی ایں؟ فرمائنتے منا گرفتار کتگ بستہ، پدا کائے منا جست کن منی حال چی ایں؟ یعنی گوں ترندیں آواز ءَ، سمجھے نا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ انظر الی وجہی، منی چماں پچ کن، منی کمو شکلا بچار۔ فرمائنتے، چہ تو گنتریں مردم کائنات ءَ نئیتا، چہ تو بدصورتیں مردم زدہ پر۔ حالانکہ صحابہ کرام حضرت ابوبکر، عمر، صحابہ در موجود ایں، درست غصہ توکا ایں کہ گوں پیغمبر ءَ وڑیں گستاخی کنگا ایں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کندگا ایں۔ آ گوشی، چہ تو گنتریں مردم من نئیتا، من ترا چاراں۔ تو اگہ منا کشے، منی قوم ترا بدلا کشی، تو ہرچی کت کنے بکن، من ترا چاراں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، چماں پچ کن، کمکی منی مدینہ ءَ بچار۔ ہاں۔ فرمائنتے، چہ تئی شہرا چہ گنتریں شہر من دہ جاگہ نئیتا، من تئی شہرا چاراں۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اشیا یلہ بدے اور اشیا گوں اعزاز ءَ برے مدینہ ءِ سرحد ءَ رخصت بکنے۔ جی۔ صحابہ حیران بوتاں، آ وت حیران بو کہ ما مرچی دنیا ءِ کجام کافر ءِ کرا گونی الفاظاں بادشاہ ءِ کرا پیش بیایاں یا یک عام سردار ءِ کرا منا کجام تکلیف انداں۔ جی۔ ادا کس نے، من گرفتاراں، اشانی دستایاں، منا بجائے شہماتے، لٹے، کٹے، منا ہچ کنگا نہ ایں، باوجود من گستاخی کنگا آں، انگا گوشی اشیا ٹوہیں مردمے، عزت داریں مردمے، علاقہ ءِ گورنر بوتا، اشیا با اعزاز برے مدینہ سرحد ءَ، ہمے ٹیم با چماں پچ کن محمد صلی اللہ علیہ وسلم ءَ چاری اور آئی دل توکا ہما ضرب کفی اسلام ءِ روت انت چدا۔ جی۔ سمجھے نا؟ صحابہ برنت مدینہ حدود ءَ چہ آئی ءَ گوں عزت و احترام ءَ رخصت کناں۔ پس صحابہ کو واپس باں پیداگاں، آہانی دمبا آہو پیداگیں گوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چارگا ایں کہ آ کمکے بعد صحابہ اتکاں، صحابہ گا رسول اللہ ما فلانی برتگ حدود ءَ سر کتا، تن دیر نہ بوا پدا وت پیداگیں۔ فرمانتی یا رسول اللہ، کائنات توکا تئی وڑیں لیڈر، تئی وڑیں مشفق انسان ما ہچبر نہ دیتا۔ من زاناں کہ تئی دین حق ایں۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ اسلام ظلم نہ کن۔ اے مرچی کہ ظلم بوگا ایں، جیلیا بجاں، تشدد بکن، تکلیف بدے، فزورے بمناریں، ڈرے بکن، وغیرہ بکن، اے کافری نظام ایں۔ اسلامی چیز، اسلام اصلاح کن۔ حاکم سرا فرض ایں، ضروری ایں حکومت سرا کہ تو یکے گرفتار کتا، قیدی کتا، آئی اصلاح بکن، آئی مکش، جی۔ آئی بسمجھائیں تو پرچہ باغی ئے۔ ترا رد دیگ بوتا یا تو اے وڑ بوتگ ئے، ترا سمجھانا کشگ قابل نہ، آئی پدا شر بکن، آئی راہ بدے، نہ کہ آئی ٹارچر بکن، آئی پدا دشمنی پیدا بکن، مرچی مئے ملکان توکا ہمے وڑ بوگا ایں گو۔ جی ہاں۔ بجائے کہ شری ءَ گنتر خراب تر بوگا ایں گو۔ پمشک ما اسلام ءَ نیم ءَ کرا، ما اسلام نہ سمجھتا، ما وتی طاقت و غرور سرا کشیں پہ طاقت مسئلہ حل کنیں، قانون ءَ ہستیں کہ طاقت سرا ہچبر مسئلہ حل نہ بوتا۔ جی ہاں۔ طاقت مسئلہ حل نہ کن، طاقت تو استعمال کنے مزید مردم گڑبڑ بیتیں گو، بلکن طاقت سمجھنا لوٹے گڑا طاقت تی برد و بار و تحمل برداشت و معاف کنگ ءِ طاقت ترا بی، نون تو حالاتاں بہتر و شرتر کت کنے۔ جی۔ تو لہذا گپ چی ات؟ حضرت سمیہ بارے۔ سمجھے نا، اسلام اولی شہید بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ جنیں آدمی۔ جی۔ اولی شہید اسلام کہ آئی قربانی دات، اے جنیں آدمی مسلمانان۔ اے مرد آدمان توکا اولی شہید کے بوتا؟ جی، یکے شہید اسلام اولی شہید، جی۔ درستاں چہ پیسر۔ جی۔ آ ہما جنیں آدمی بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ۔ جی۔ اور مردینان توکا چاہیے چی بات۔ جی۔ سمجھے نا؟ حضرت حارث بن ابی ہالہ، سمجھے نا، ہما ہیں کہ آ شہید بو نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا۔ جی، مہربانی واجہ، اللہ تعالی سلامت کن۔ بس مہربانی، انشاءاللہ دیمی ہفتہ شما ملاقات بیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔